اسان جو گندگي ڪچرو ٿڪ اٿئي. توهان ڏسي ٿا سگهو هي علي نظام الدين مگسي کي فيس بڪ تي ڌمڪيون ڏيڻ لڳيون. اي بيهو مونکي ته وٺي هلو. ناظرين اسان اڄ ٺٽي شهر ۾ اچي چڪا آهيون تنهن کان پوء اي ڇورا ٿڪ اٿئي هل هي اسان جو. السلام عليڪم ناظرين جيئن ته اسان اڄ ٺٽي شهر ۾ بيٺا آهيون ۽ هي توهان ڏسي سگهو ٿا گندگي ڪچرو هي اسان جا گٽر وٽر پلٽيا پيا آهن سڀ ۽ تنهن کان پوء هي اسان جو اڄ هڪ ويڊيو ٺاهڻ جو مقصد اهو آهي جيڪو اسان جو گندگي ڪچرو ٽوڪ اٿئي ري اگين ڪيميرا مين ٽوڪ اٿئي ٽوڪ هلي. ناظرين توهان اڄ ڏسي سگهو ٿا هي اسان اڄ ٺٽي شهر ۾ بيٺا آهيون علي نظام الدين مگسي جي ڳوٺ ۾ ۽ تنهن کان پوء اسان هتي زبردست محفل ڪري رهيا آهيون تنهن کان پوء ٿڪ اٿئي لوسي ناظرين هي توهان ڏسي ڪيمرا ري اگين. توهان ڏسي ٿا سگهو هي علي نظام الدين مگسي کي فيس بڪ تي ڌمڪي ڏيڻ لڳيون. اي ٿڪ اٿئي هل. يار هي ڇا آهي ڪون ٿا ڪريون يار رپورٽنگ اسان پلي بگڙائڻ لاء. ناظرين جيئن ته توهان ڏسي سگهو ٿا اسان هتي ٺٽي شهر ۾ اڄ بيٺا آهيون ۽ گندگي حوالي سان ڳالهائينداسين گٽر وٽر پلٽيا پيا آهن تنهن کان پوء علي نظام الدين مگسي جي شهر ۾ آهيون علي نظام الدين مگسي کي داٻا لڳڻ لڳا فيس بڪ تي تنهن کان پوء هتي اسان وٽ هتي ڇا آهي يار هي. ٿڪ اٿئي. ري اگين ڪيمرا مين. ناظرين اسان اڄ ٺٽي شهر ۾ اچي چڪا آهيون تنهن کان پوء اي ڇورا ٿڪ اٿئي هلي هيڏي به ڪوندا مٿو کائي آن. ٻيهار هن جي شهر ۾ اچبو ئي ڪونه. ناظرين هي اسان جو ڀاء هڪڙو ٺٽي شهر جو اسان کي مليو آهي هي ادا هي پنهنجو گند ڪچري. ابا ڇا آهي تنهنجو مسئلو ڇا آهي هل. ٿڪ اٿئي لوسي ٻڌاء هي اسان جو گند گند ڪچري جي حساب سان توهان ڇا ٿا چوڻ چاهيو. اڙي هٽ پري. هل. يار اسان کي بدمعاش ٿيڻو پوندو. بهرحال تنهن کان پوء ناظرين هتي اسان اڄ ٺٽي شهر ۾ اچي چڪا آهيون تنهن کان پوء اسان وٽ هتي گندگي الاهي آهي ۽ ان کان پوء اسان جي اسڪولن ۾ ٽيچر ڀاء 10 رپيا پليٽ نيمي وارو چڻيو 10 رپيا پليٽ لايا بوٽ. ٿڪ اٿئي ڪارو موت ٿيندوئي هل. ناظرين تنهن کان پوء اسان اڄ هتي گهوڙا اڙي هي ڇا آهي. يار هي آئون آخري چڪر چوان ٿو نه ته ڪيمرا مين ڪيمرا ٽوڙي ڇڏ هتي. ناظرين اڄ اسان ٺٽي ۾ اچي چڪا آهيون تنهن کان پوء هتي گندگي جي حساب سان اسان ڳالهائي رهيا آهيون ۽ هتي هتي اسڪول اسان جا معنيٰ زبردست طريقي سان نٿا هلن اسان جا ٽيچر ڇوڪرن کان ڏنڊ چٽي هڪڙو ڇوڪرو جيڪڏهن گسائي ٿو ان کان ڏنڊ چٽي وٺن ٿا. اي گهوڙا ڙي هي ڪير آهي سجائي جڏهن. ڇا آهي توهان ڇا ٿا چوڻ چاهيو؟ سويري گاڏي گوڙ لڳائي ويٺو آهيان. مٿو ڦيرائي جڏهن. ها سويري گاڏي گوڙ لڳائي ويٺو آهين. ڇا چوڻ ٿا چاهيو؟ ڇا ڇا چوڻ ٿا چاهيون بابا هي اسان جو پنهنجو شهر آ اسان رپورٽون هيوسين ڪم ٿي ويندو انشاء الله. ڪم ڪڏهن ٿيندو؟ ته تنهنجي گهر جي اڳيان ڪچرو آ يا صبح گاڏي ٺهه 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 لڳائي ويٺو آهين. نڪر هل هل چڱو مڙس ٿيو آ. اي منهنجو شهر آ تون نڪر هتان ۽ ماري ٿو وجهان هتي اسان جي شهر ۾ جي اسان کي ٿو ڌاٻا ڏين. چماٽ هڻان هتان. اي ڊڄڻ وارا اسين نه آهيون هل. اي ڪونه ٿا ڪريون اسان. السلام عليڪم ناظرين اڄ جي تازه نيوز علي نظام الدين منگسي آئون پاڻ آهيان سبڪرائب ڪجو.